Hello guys, my name is Lokmane. Teresa, it's here. Salam alaikum, merhaba bikum. Today we're going to teach you how to say numbers in darija. Yeah, today we will teach you how to say numbers in darija. اليوم أنعلمكم كي تقولوا النوامر بالدارجة. ضروري. Yeah. It's important. Important, ضروري. Stop. 1 11 2 15 3 1 واحد 1 واحد جوج 2 جوج 2 3 ثلاثة 3 ثلاثة 4 أربعة 4 أربعة 5 خمسة 5 خمسة 5 خمسة 6 ستة 6 ستة 7 سبعة 7 سبعة 8 ثمانية 8 ثمانية 9 تسعود 9 تسعود تسود تسعود تسود 10 عشرة 10 عشرة 10 عشرة 15 خمسطاش Oh, 15 خمسطاش 15 خمستاش 15 خمستاش 20 عشرين 20 عشرين برافو 30 ثلاثين 30 ثلاثين 30 30 yes Great 40 40 40 40 40 أربعين 40 أربعين 50 50 50 50 100 100 100 مئة 100 مئة 100 Thank you for watching. If you want more darija, leave us a comment below. شكرا على المشاهدة. لو بغيتوا تتعلموا أكثر كلمات ولا أرقام ولا جمل خليو لنا شي كوموند، خليو التعليق ديالكم تحت واشتركوا في القناة. Don't forget to subscribe. Don't Abonnez. forget abonner. Abonnez. Bye. Bislama.